اها ڳجهارت چئي ٿي، وڻ هيٺ ويهي مون پيمال جا ڏٺا، هاڻ استاد بسم الله ڪري پڙهينس. واه سائين واه، واه واه، وڻ هيٺ ويهي مون پي مال جا ڏٺا، مال جا. ها ها مال جا پي ڏٺا. واه سائين واه، مال جا سائين ولر پي ڏٺا، مال جا سائين ڌنار پي ڏٺا، مال جا سائين مون چارا پي ڏٺا، مال جا سائين مون پنڌ پي ڏٺا، مال جا مون دونهان پي ڏٺا، مال جا سائين مون ڪي وسب پي ڏٺا، مال جا سائين مون کير پي ڏٺا، ڪي ولوڙا پي ڏٺا، ڪي لسيون ڪي مکڻ پي ڏٺا مال جا. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه واه ٻيو. وڻ هيٺ ويهي مون پي مال جا ڏٺا، مال جا سائين ڦر ڪي ڦلا پي ڏٺا، مون ڪي ڪوس پي ڏٺا، ڪي بک ڪي مال جا ڍؤ ڏٺا، ڪي پياس ڪي پاڻي پي ڏٺا مال جا، ڪي مال جا سائين ڀتر پي ڏٺا، ڪي ڇيڻا پي ڏٺا مال جا، مال جا سائين ڪي مون وٿاڻ پي ڏٺا، وٿاڻ ڪي مارو پي ڏٺا، ڪي سائين ڏوڀا پي ڏٺا مال جا، مال جا سائين ڪي کير ڪي مکڻ پي ڏٺا، ڪي ڌنئورا لسيون، ڪي چانهيون پي ڏٺا، ڪي مال جا ڏوهندي پي مون ڏٺا، سائين ڀاڳيا مال جا ڏٺا، ڀاڳيا. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه واه ٻيو. وڻ هيٺ ويهي مون پي مال جا ڏٺا، واه جي سوکڙي آ سائين مال جا ڇا پي ڏٺا، مال جا سائين سينگار پي مون ڏٺا، مال جا سائين ڪارا ڪي بگا ڪي ڀورا پي مون ڏٺا، مال جا سائين ڪي مون رسا پي ڏٺا، مال جا سائين چڙا ڪي چنگ پي مون ڏٺا، مال جا سائين ڪي ڳانڍيا ڪي ماهنڊ ڪي پي ڏٺا مون ماهنڊ ڪي ڳانڍيا مال جا سائين. بچ سائين اڃا بچ. الله واه سائين واه، وڻ هيٺ ويهي مون پي مال جا ڏٺا، مال جا، مال جا سائين مون پيچ ڪي پنڌ پي ڏٺا، ڪي ولر پي ڏٺا، ڪي مال جا مون گس پي ڏٺا، ڪي روهه ڪي نوهه پي ڏٺا، ڪي رهڙ پي ڏٺا، ڪي ويهڪ پي مال جا ڏٺا، ڪي اٿڻ ويهڻ مال جا ڏٺا، مال جا ڪي سائين مون ڇا پي ڏٺا، مال جا سائين ڪي مون شونق پي ڏٺا، ڪي ميدان پي ڏٺا، ڪي ڪوس پي مون ڏٺا، مال جا ڇوڙا نٿي چئي وڇوڙا مال جا ڏٺا، وڇوڙا. واه سائين واه اڃا بچي، بچي. واه واه ٻيو اڃا بچي. اڃا بچي. واه سائين واه وڻ هيٺ ويهي. اڃا پري. اڃا پري. مٿي تي چڙهي وئي ٿي ڳجهارت. نه سائين ڀتر آڱر ڀڃنداسونس مٿي تي ڪٿي ٿا چڙهڻ ڏيونس. وڻ هيٺ ويهي مون پي مال جا ڏٺا سائين ڇا پي چيا مال جا ڇا ها. مال جا سائين مون پنڌ پي ڏٺا. مون ڍور ڪي ڍڳا پي ڏٺا. مال جا مون گس پي ڏٺا. مال جا مون مارو پي ڏٺا. ولوڙا پي ڏٺا مون سائين ولوڙا مال جا. مال جا سائين مون راها پي ڏٺا. ڪي ٻوٽ ڏٺا، جيرا، جگر، بڪيون ڏٺا مال جا. مال جا مون جيئرا ڏٺا، مون مال جا موول ڏٺا، موول مال جا ڏٺا سائين. بچ سائين اڃا بچ. الله اڃا بچي، واه سائين واه. وڻ هيٺ ويهي مون پي مال جا ڏٺا، مال جا سائين ڇا ٿي چئي، مال جا. مال جا سائين مون هار پي ڏٺا، مون سينگار مال جا ڏٺا، مال جا مون مرض ڏسا، ڪوڙهه ڏٺا مال جا، ڪوڙهه ڪي ڦٽ ڪي ڦرڙ ڪي ڏنڀ ڏٺا، نشان ڏنڀ ڏٺا مال جا سائين ڏنڀ مال. ها. بچ سائين اڃا بچي. اڃا بچي. بچي. واه سائين واه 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 ٻيو اڃا به سائين بچي واه سگهڙ واه واه سگهڙ اڃا بچي ڇا ٿي چئي مال جا سائين مون ڍڪ پئي ڏٺا ڍڪ ڀيل ڏٺا مون مال جا ڀيل ڪندي مون مال ڏٺا مال ها. بچ سائين اڃا بچي. اڃا بچي واه سائين واه واه سائين واه مال ورائي ڏي. ها سائين ڳجهارت چئي ٿي، وڻ هيٺ ويهي مون مال جا پئي ڏٺا. وڻ هيٺ ويهي مون پئي مال جا ڏٺا. وڻ، وڻ سائين ڇا ٿو چئي، نم پئي ڏٺا، سي انب جي هيٺان ويٺا. ڏٺا، ٽاريون، ٽارين جي هيٺ ويهي، ڪي سائين مون شڱر پئي ڏٺا. سائين ڇا ٿي چئي، وڻ جي هيٺ، وڻ سائين ٻٻر پئي ڏٺا. بيد مشڪ، سائين لايون پئي ڏٺا، لاوا، لاوا وڻ جا، لاوا. بچ سائين اڃا بچ. اڃا بچي. واه سگهڙ واه، وڻ سائين ڇا ٿي چئي، وڻ، وڻ سائين مون گيدوڙي جي هيٺان ويٺا، ٻير وڻ ڪونه ٿي چوي، سائين صندل وڻ نٿي چئي، وڻ سائين بم باڪس نٿي چئي، وڻ جا سائين ليار نٿي چوي، ڄار وڻ جا نٿي چوي، لايون نٿي چوي، ليون نٿي چئي، لئين جي هيٺان سائين ليون. بچ سائين اڃا بچ. واه سائين واه، اڃا بچي، وڻ هيٺ، وڻ سائين ڇا ٿي چئي، وڻ سائين ڪرڙ ڪو ڪانڊيرو نٿي چئي، وڻ سائين ديوي نٿي چئي، وڻ سائين اڪ نٿي چوي. اتي رڳ هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي، اڪ. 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 واه سائين واه مس ڪا ڳجهارت سڌي ٿي آ سهڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو بابا. ها ها با ڳجهارت بلڪل سڌي ٿيندي. ها سائين ڳجهارت چئي ٿي وڻ هيٺ ويهي مون پي مال جا ڏٺا وڻ ٿئي اڪ مال جا ٿئي پاڏا چئي ٿي اڪ هيٺ ويهي مون پي پاڏا ڏٺا. واه سائين واه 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 اڪن هيٺ وڻ اڪ ۽ مال جا پاڏا واقعي اڪن هيٺ ويهي مون پي پاڏا ڏٺا من اڪن ۾ جيڪي انبڙيون ٿينديون آهن انهن کي پاڏو به چئبو آهي. پاڏو به چئبو آهي. واه سائين واه تمام بهترين سوکڙي تمام زبردست سائين وڻ هيٺ ويهي مون پي مال جا ڏٺا سائين وڻ ٿئي اڪ مال جا پاڏا واقعي پاڏا اسان ڪونه چيا باقي اڪ وڻ آهي من اڪن هيٺ ويهي مون پي پاڏا ڏٺا اڪثر ڪري پاڻ انبڙي چوندا آهيون پر انهن کي پاڏا به چيو ويندو آهي. تمام بهترين سکڙي دوستو جي وڊيو توهان کي سٺي. سٺي لڳي هجي ته اسان کي چينل کي لازمي سسڪرائب ڪندا ۽ ٿي سگهي ته بيل آئيڪن کي پريس لازمي ڪندا. پوء دوستو موڪلاڻي ڪانهي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.